أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. القول الشارح، ئەمدى روشەنلەشتۈرۈپ بەرگەن سۆز ياكى ماھىيەتنى، بىر شەيئىنىڭكى، شەيئى مەجھۇل بولغان شەيئى مەجھۇلنىڭ ماھىيىتىنى، ھەقىقىتىنى كەشىپ قىلىپ، ئۇ مەجھۇل نەرسىنى مەلۇمغا ئايلاندۇرۇپ بېرىدىغان، روشەنلەشتۈرۈپ بايان قىلىپ بەرگەن بىر سۆز دېمەك، قەۋلى شارىھ دېگەن. بۇ قەۋلى شارىھ، بۇ، مەسىلەن، مەنتىقنىڭكى نېمىسى، تەسەۋۋۇرات، تەستىقتىن بولاتتى. نېمىدىن؟ مەبادى ۋە نېمە بولاتتى بۇ؟ تەسەۋۋۇر ۋە تەستىقتىن. بۇ ئىككىگە بۆلۈنىدۇ-دە بۇ. مەنتىقنىڭ ئەسلى. تەسەۋۋۇر نېمە بولدى؟ بۇنىڭكى ئىككىگە بۆلۈنەتتى. ئۇنىڭ مەبادىلىرى بولاتتى، ماقاسىدلىرى. مەبادىلىرى قايسىسى؟ كۇللىيەتۇل خەمسە، يۇقىرىدا دەپ ئۆتكەندەك، جىنس، پەسىل، نەۋ، خاس، ئەرز، ئام دېگەندەك. ئۇنىڭ ماقاسىدلىرى دېگەندە بۇ يەردە قەۋلى شارىھ بولدى. ئەمدى تەستىقات بولسا ئۇنىڭ مەبادى ۋە ماقاسىدلىرى بار دەيدۇ. ئۇ نېمىسىچۇ؟ مەبادى قايسىسى دېسە، تەستىقاتنىڭ قازايا ۋە ئەھكامىدىن ئىبارەت. بۇنىڭ ماقاسىدلىرى دېگەندە مەبادى، قازايا ۋە ئەھكامىھا، ماقاسىد بولسا قىياس، مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. القول الشارح. مقاصد التصورات، تەسەۋۋۇراتنىڭ مەقسەتلىرى دەيدۇ. تەسەۋۋۇراتنىڭ مەقسەتلىرى. القول الشارح، روشەنلەشتۈرۈپ بەرگۈچى، كەشىپ قىلىپ بەرگۈچى، بىر نەرسىنىڭ ھەقىقىتىنىڭ ماھىيىتىنى بايان قىلىپ بەرگۈچى سۆز. أي مما يجب استحضاره القول الشارح. ئېنى زېھىندە ھازىر قىلىش، ئۇنى پەقەت چىقىرىپ قويۇشقا بولمايدىغان نەرسىنىڭ قاتارىدىندۇر قەۋلى شارىھ. مما جار مەجرۇر خەبەر مۇقەددەم، القول الشارح سۈپەت مۇبتەدا مۇئەخخەر. ويرادفه المعرف. ۋە ئۇنىڭغىچۇ مەناداش بولىدۇ. ئۇ قەۋلى شارىھقا ئەل مۇئەررىپۇ. مۇئەررىپۇ دېگەن تونۇشتۇرغۇچى. بىر مەجھۇل بىر نەرسىنى، بىر مەجھۇل تەسەۋۋۇرنىچۇ تونۇشتۇرغۇچى، تونۇشتۇرۇپ، ئۇ مەلۇم تەسەۋۋۇرغا ئايلاندۇرۇپ بەرگۈچى. ئۇ مۇئەررىپ دېيىلىدۇ. دېمەك، قەۋلى شارىھ، مۇئەررىپ، مۇئەررىپ، قەۋلى شارىھ ئىككىسى مەناداش بىر-بىرسىگە دەيدۇ. ۋە مەناداش بولىدۇ قەۋلى شارىھقا مۇئەررىپ. ويسمى بالقول لكونه مركبا، ويسمى شارحا لشرحه الماهية، إما بأن يكون تصوره سببا لاكتساب تصور الماهية بكنهها، وهو الحد. بۇ ئاتىلىدۇ. ئۇ قەۋلى شارىھنى، نېمىنى؟ قەۋلەن ئاتالدى. ئاتىلىدۇ قەۋلى شارىھ قەۋلەن. ئەل قەۋلۇ شارىھۇ دەيدۇ. بۇنىڭدا ياكى ئۇنىڭدىن باشقا ئەل كالامۇ شارىھۇ ياكى ئەل لەفزۇ شارىھۇ دېمەي، ئەل قەۋلۇ شارىھۇ دەپ قەۋلەن ئاتالدى بۇنى. ياكى ئاتىلىدۇ. نېمە ئۈچۈن؟ لكونه مركبا. ئۇ قەۋل دېگەن گەپ مۇرەككەپ بولغاچقا. قەۋل دېگەن گەپ ئۇ مۇرەككەپ. مەيلى ئۇ مەلپۇز بولسۇن، مەيلى مەقۇل بولسۇن، ئۇ ئۆزىدىن باشقا، مەسىلەن، ئىككى ياكى ئىككىدىن جىق نەرسە بىلەن بىرىككەن نەرسىنىڭ ئۆزى نېمە بولغان بولغاچ، قەۋل دېگەن بولغاچ، بۇنى قەۋلى شارىھ دەپ قەۋلەن ئاتالىدۇ. ئاتىلىدۇ قەۋلەن، ئۇنىڭ قەۋلىنىڭكى، قەۋلى شارىھنىڭ مۇرەككەپ بولغانلىقى جەھەتتىن. قەۋلنىڭ مۇرەككەپ بولغانلىقى جەھەتتىن. ۋە ئۇنىڭدا يەنە قەۋلى شارىھ دېگەن يەنە ۋە ئاتىلىدۇ، شارىھەن دەپ ئاتىلىدۇ. ئەل قەۋلۇ شارىھۇ دەپ، شارىھ دەپ ئاتالدى ياكى ئاتىلىدۇ. نېمە ئۈچۈن؟ ئۇ قەۋلى شارىھنىڭچۇ شەيئىنىڭ ماھىيىتىنى روشەنلەشتۈرۈپ بەرگەنلىكى ئۈچۈن دەيدۇ. ويسمى شارحا لشرحه الماهية. قانداق دېسە، ئۇنى ماھىيىتىنى ئاشكارا قىلىپ بەرگەچكە. إما بأن يكون تصوره سببا لاكتساب تصور الماهية بكنهها وهو الحد. ياكى شۇ سۈرەتلەرنىڭكى بولىدۇ، ئۇ قەۋلى شارىھنى تەسەۋۋۇر قىلىشنىڭ ئۆزىچۇ؟ مەسىلەن، قەۋلى شارىھنىڭ ئۆزىنى ئويلىغانلىقىنىڭ ئۆزى، بىر نەرسىنىڭ ماھىيىتىنى ئويلىغانلىقىنىڭ ئۆزى بىر سەۋەب بولىدۇ-دە. ئۇ شەيئىنىڭچۇ، لاكتسابى تەسەۋۋۇرىل ماھىيەتى. ماھىيەتنىڭ تەسەۋۋۇرىنى قولغا كەلتۈرۈشكە، ئۇ ماھىيەتنىڭ كۇنھى ۋە غەۋرى دەپ قويدى، چوڭقۇرلۇقى، ھەقىقىتى، ئەسلى يىلتىزى دېگەندەك كۇنھ ۋە غەۋر دېگەن گەپ. لاكتسابى تەسەۋۋۇرىل ماھىيەتى بىكۇنھىھا. ئاي، ماھىيەتنىڭكى كۇنھىسى بىلەن بىللە ماھىيەتنىڭ تەسەۋۋۇرىنى قولغا كەلتۈرۈشكىچۇ، ئاشۇنىڭ ئېرىشىشكە سەۋەب بولغاچ، ئۇنى شارىھ دەپ ئاتالدى دەيدۇ. يا شۇ سۈرەتلەرگە بولىدۇ، ئۇ قەۋلى شارىھنى ئويلاشنىڭ ئۆزى. مەسىلەن، ھايۋانۇن ناتىق دېگەن گەپلەرنى شۇنداقلا ئويلىساق، تۇرۇپلىكىنلا، بۇنىڭدىن ئىنساندىن ئىبارەت بۇ مەجھۇل تەسەۋۋۇرنىچۇ قولغا كەلتۈرۈپ، يەنى ئىكتىساب دېگەن، يەنى بۇ مەجھۇل دېگەن سەۋىيەدىن، ئۇقۇمدىن، مەجھۇل تەسەۋۋۇرى دېگەن ئۇقۇمدىن مەلۇم تەسەۋۋۇرى دېگەن ئۇقۇمغا، بىر خىل ئاڭ چۈشەنچىگە ئېرىشكەنلىكى ئۈچۈن، شۇ چۈشەنچىگىچۇ، شۇ چۈشەنچىنى قولغا كەلتۈرگەنلىكى ئۈچۈن بۇنى نېمە دەپ ئاتالدى؟ شارىھ دەپ ئاتالدى دەيدۇ. ئۇ ئەمدى ئۇ دېسە قانداق دېسە، ئۇ ماھىيەتنى شەرھ قىلىپ بەرگەن نەرسە بولسا، ئۇ ماھىيەتنى شەرھ قىلىپ بەرگۈچى قەۋلى شارىھ بولسا، ئۇنى ھەد دەپ ئاتىلىدۇ. ھەد دېگەن تەرىپ دېمەك ئۇ. تەرىپ، مۇئەررىپ، ھەد ئاساسەن بىر-بىرسىگە مەنىداش. ھەد، يەنى بۇ تەرىپ دېمەك دەيدۇ. بۇنى كېيىن دېيىلىدۇ، بۇنىڭكى ھەد، رەسىم، ھەددى تام، رەسىم تام دېگەندەك، ھەددى ناقىس، رەسىم تام، رەسىم ناقىس دېگەندەك. ئۇ ماھىيەتنى شەرھ قىلىپ بەرگەن نەرسە نېمە بولىدۇ؟ ئۇ ھەد بولىدۇ، تەرىپلىك ھەد بولىدۇ. أو بأن يكون تصوره سببا لاكتساب تصورها بوجه ما يميزها عما عداها. ياكى شۇ سۈرەتلەرگە بولىدۇ-دە، ئاشۇ قەۋلى شارىھنىڭ ئۆزىنى ئويلىغانلىقنىڭ ئۆزى، مەسىلەن، ھايۋانۇن ناتىقۇننى ئويلاپ باقساق، ھاياتلىق دېسەك، مەسىلەن، ھەممە نەرسە ھاياتلىق بار. پۈتۈن ئاشۇ ئۆمىلەيدىغان، ماڭىدىغان، جانىۋار نەرسە ھەممىسى ھايۋان. ئەمما ناتىق دېگەندىن كېيىن غەيرىي ناتىق نېمە چىقىپ كەتتى؟ شۇ گەپنىڭ ئۆزىنى ھايۋان ۋە ناتىق ئىككىسىنى شۇنداق تەسەۋۋۇر قىلغاننىڭ ئۆزىلا، ھە، بۇ ئىنسانكەن، ئىنساندىن باشقىسى ئەمەسكەن دېگەن، مەجھۇل تەسەۋۋۇرى، ئىنساندىن ئىبارەت مەجھۇل تەسەۋۋۇرى بىزنىڭ مۇشۇ ھايۋانۇن ناتىقۇن دېگەن ماھىيەتنى تەسەۋۋۇر قىلىش بىلەن نېمە بولىدۇ؟ بۇ مەلۇم تەسەۋۋۇرغا ئايلىنىدىغان گەپ. يۇقىرى دېگەندەك. بۇنىڭ ئۆزى ھەد بولىدۇ. يا شۇ سۈرەتلەرگە بولىدۇ، ئۇنىڭ تەسەۋۋۇرى سەۋەب بولىدۇ. ئۇ ماھىيەتنىڭ تەسەۋۋۇرىنى قولغا كەلتۈرۈشكە بىردە بىر ۋەجىھ بىلەنكى، ئۇ ئۆزىنىڭ باشقىسىدىن ئايرىپ بېرىدىغان بىردە بىر ۋەجىھ، بىردە بىر ۋەجىھ بىلەن. ھېلىقى ئۇنىڭ كۈنھى ۋە غەۋرى ھەقىقىتىنى ئەمەس، ۋە ھەقىقىتىنى قىلىپ بېرىدىغان، ئۇنىڭ ماھىيەتنىڭ تەسەۋۋۇرىنىڭ ھەقىقىتىنى، كۈنھىنى قولغا كەلتۈرۈشكە سەۋەب بولۇپ قالسا، ئۇ تەرىپ بىل ھەد بولىدۇ. ئەمما ئۇنداق بولماي، ئۇنىڭ كۈنھى غەۋرى ئەمەس، ئۇنىڭ ھەقىقىتى ئەمەس، بىردە بىر ۋەجىھ بىلەن ئۇنىچۇ، ئۇ ماھىيەتنىڭ باشقا نەرسىدىن، ئۇ ماھىيەتنى ئايرىپ بېرىدىغان نەرسىنىڭ قولغا كەلتۈرۈشكە، شۇنىڭ كەسىپ، شۇنىچۇ ئىكتىسابقا سەۋەب بولغان بولسا، ئۇنىڭ ئۆزى تەرىپ بىر رەسىم بولغان بولىدۇ دەيدۇ. أو بأن يكون تصوره سببا لاكتساب تصورها بوجه ما يميزها عما عداها وهو الرسم. بۇ خىل تەرىپ، تەرىپ بىر رەسىم بولىدۇ دەيدۇ. دېمەك، تەرىپ بىل ھەد، ھەد بولغان بولدى. تەرىپ بىل ھەد بولۇشى شەيئىنىڭچۇ ماھىيىتى ۋە ئۇ ماھىيەتنىڭ كۈنھىنى، تەسەۋۋۇرىنى قولغا كەلتۈرۈش سەۋەب بولغان بولسا، ئۇ تەرىپ بىل بولغان بولدى. ئەگەر ئۇنداق بولماي، ئۇنىڭ كۈنھىيىتىنىڭكى، بۇ نەرسىنىڭ كۈنھى دېگەننى چوڭقۇرلۇقى، ئەسلى يىلتىزى، ماھىيىتى دېگەندەك گەپ ئەسلى. كۈنھى غەۋر دەپ گەپ بار. ئەسلى ئۇ كۈنھى ئەمەس، بىردە بىر تەرەپلەر بىلەن، بىردە بىر ۋەجھىنىڭ ئۆزىنى تەسەۋۋۇرنى قولغا كەلتۈرۈشكە سەۋەب بوپتۇ. ھەمىشە پۈتۈن ھەقىقەت ئەمەس. ئۆزىنىڭ باشقىلاردىن، مەسىلەن، ضاحكقا ئوخشاش. ضاحك دېسەك، مەسىلەن، بىر ئىنساننى بىر نەۋئى، ئۇ مەلۇم ھايۋاننىڭ مەلۇم بىر قىسمىنى ئايرىپ بەرگەن بىلەن، بەلكىم مەلۇم بەزى قىسمىنى ئايرىپ بېرەلمەسلىكى مۇمكىن. چۈنكى دوراپ بولسۇن كۈلۈپ قويىدىغان مەخلۇقلار بار، ئىنساندىن باشقا. شۇڭا ئۇ ئىنساننىڭ باشقىسىدىن ئۇ ئىنساننى بىردە بىر ۋەجى بىلەن ئايرىپ بېرەلەيدىغان مۇشۇنداق بىر خىل نېمىگىچۇ، شۇنداق بىر نەرسىنى تەسەۋۋۇر قىلىشنى قولغا كەلتۈرۈشكە سەۋەب بولىدۇ. بۇنىڭ ئۆزى بۇ خىل قەۋلى شارىھ نېمە دەيدۇ دېسە، بۇ خىل تەرىپنى تەرىپى رەسم دەيدۇ، دەيدۇ. وبهذا علم أن القول الشارح إما حد أو رسم. بۇنىڭ بىلەن بىلىندىكى، چوقۇم قەۋلى شارىھ دېگەننىڭ ئۆزى يا تەرىپ بىل ھەد بولىدىكەن، يا تەرىپ بىل رەسم بولىدىكەن. يەنى ماھىيەتنى، ئۇ ماھىيەتنىڭ كۈنھى ھەقىقىتىنى قولغا كەلتۈرۈشكە سەۋەب بولىدىغان مانداق قەۋلى شارىھ بولىدىكەن، ياكى ئۇ ماھىيەتنىچۇ، ماھىيەتنىڭ باشقىسىدىن بىردە بىر ئازغىنا بىر تەرەپلەم بولسىمۇ، ئۇ شۇ ماھىيەتنى بىر تەسەۋۋۇر قىلىشنى قولغا كەلتۈرۈشكە سەۋەب بولىدىغان مۇنىڭغا ئوخشاش قەۋلى شارىھ بولىدىكەن. ئۇ خىل تەرىپ بولسا تەرىپ رەسمىدۇر دەيدۇ. فعرف الحد بقوله. مۇنداق بولغاچ مۇسەننىپ بۇ يەردىچۇ تەرىپ بىل ھەدنى ئۆزىنىڭكى تۆۋەنكى ئىبارىسى بىلەن تونۇشتۇرۇپ ئۆتتى دەيدۇ. فعرف الحد بقوله. نېمە دېدى بۇ يەردە قەۋلى شارىھ نېمە دېسە مۇسەننىپ، الحد قول دال على ماهية الشيء أي حقيقته الذاتية. بۇ قەۋلى شارىھ دېگەن نېمە؟ ئۇ يەردە ئەمدى تەرىپ بىل ھەد، تەرىپ بىل رەسم دەپ ئىككىگە بۆلۈندى. ئەمدى ھەد دېگەن نېمە بولسا، تەرىپ بىل ھەد دېگەن ئۇ بىر قەۋلىكى، ئۇقتۇرغۇچى بۇ قەۋل بىر نەرسىنىڭ ئەسلى ھەقىقىتى، ماھىيىتىنى ئۇققان بولسا، بۇ تەرىپ بىل ھەد بولغان بولىدۇ دەيدۇ. دېسە، بۇ تەرىپ مۇشۇ ئەمدى. الحد قول دال على ماهية الشيء. تەرىپ بىل ھەد دېگەن نېمە دەپ قىلىپ قالسا، شەينىڭ ماھىيىتىنى ئۇقتۇرغان نەرسىنىڭ ئۆزى تەرىپ بىل ھەد بولغان بولىدۇ دېسە، دېيىلىپتۇ-دە، مەيدان بىر جاۋاب، بىر سوئال، نېمە بولدى؟ بىر دېگۈچى تەرىپىدىن بىر سوئال چۈشتى. دېگۈچى نامەلۇم بىر ئېتىراز چۈشتى. قيل لم يجز تعريف المعرف لئلا يتسلسل، وأجيب بأن التسلسل غير لازم. دېيىلىپتۇ-دە، دۇرۇس بولمايتتىغۇ. بۇ مۇئەررىپنى تەرىپ قىلىش دۇرۇس بولمايتتى. بۇ ھەد دېگەن گەپنىڭ ئۆزى بىر مۇئەررىپ بولدى. ئەل ھەد دېگەن گەپ، ھەد، ھەد تەرىپى، بىر نەرسە تونۇشتۇرغۇچى دېگەن گەپ ئەسلى. ھەد دېگەن گەپ. مەسىلەن، ئىنسان دېسەك، ئىنسان بىر مەجھۇل تەسەۋۋۇر دېسەك، ئۇنىڭ ماھىيىتى نېمە بولسا، ھايۋان ناتىقلىق، ئىنسان ئۇ ماھىيەت روشەن بولدى. قەۋلى شارىھ بولدى. بۇ ھەد بولدى. ھەد تام، تەرىپ، مەسىلەن، ھايۋان ناتىق دېگەن گەپ. بۇ ھەدنىڭ ئۆزىنى مەن تونۇشتۇرۇپ قويدى. دېمەك، تەرىپنى تەرىپ قىلىۋاتىدىغۇ دەيدۇ. مانا ئەل ھەد دېگەن گەپنى، ھەد دېگەن نېمە بولسا، قول دال على ماهية الشيء دەپ، ھەدنى، تەرىپنى تەرىپ بىلەن تەرىپلەۋاتىدۇ. بۇ قانداق گەپ دەيدۇ. دېيىلدى، دۇرۇس ئەمەستى ئەسلىدە. مۇئەررىپنى تونۇشتۇرۇش، مۇئەررىپنى تونۇشتۇرغۇچى بولغاندىن كېيىن، مۇئەررىپنىڭ ئۆزى تونۇشتۇرغۇچى بولغاندىن كېيىن، بۇنى يەنە بىر تونۇشتۇرغۇچىغا پەقەت ھاجەت چۈشمەيتتىغۇ. بۇ تونۇشتۇرغۇچىنى يەنە تونۇشتۇرغانلىق نېمىسى؟ ئەگەر تونۇشتۇرغۇچىنى تونۇشتۇرسىڭىز، بىر تونۇشتۇرغۇچىنى يەنە بىر تونۇشتۇرغۇچ بىلەن تونۇشتۇرسىڭىز، ئۇ تونۇشتۇرغۇچىنى يەنە بىرسى بىلەن تونۇشتۇرۇش توغرىسىغا كەلسە، ئۇ تونۇشتۇرغۇچىنى يەنە بىر تونۇشتۇرغۇچ بىلەن تونۇشتۇرۇش توغرا كەلسە، مۇشۇنداق زەنجىرسىمان داۋاملىشىۋېرەمدۇ؟ دۇرۇس بولمايدۇ، مۇئەررىپنى تەرىپ قىلىش نېمە ئۈچۈن؟ لئلا يتسلسل، تاكى تەسەلسۇل لازىم كېلىپ قالمىغاي ئۈچۈن دەيدۇ. مەنتىقتا دەۋر ۋە تەسەلسۇل دېگەن بىر گەپ بار. قانداق بىر نەرسىگە دەۋر ۋە تەسەلسۇل لازىم تۇتۇپ قېلىپ قالسىچۇ، ئۇ نەرسىنىڭ ئۆزى مۇھال. دېمەك، دەۋر تەسەلسۇل لازىم تۇتماسلىق، ئۇ ھەق. دەۋر تەسەلسۇلنى لازىم تۇتماسلىق ھەق. دەۋر تەسەلسۇلنى لازىم تۇتۇپ قىلىش مۇھال. ئۇ يۈزدىن بۇ يەردە بىر مۇئتەرىز دەيدۇ-دە، بۇ يەردە ئەل-ھەد دېگەن بىر تەرىپنى يەنە قەۋلۇن دالۇن ئەلا ماھىيەتى شەي دېگەن گەپ بىلەن تەرىپنى تەرىپ بىلەن تەرىپلىگەنلىك بارمۇ؟ بۇنىڭ شۇ زەنجىرسىمانلىق دېگەن شۇ، تەسەلسۇل دېگەن شۇغۇ دەيدۇ. دەۋر دېگەن مەسىلەن، ئۇ ئايلىنىپ تۇرىدىغان، بۇ مانا قاراشلىق A B گە، B C گە، C A غا، يەنە مۇنداق قىلسا مەسىلەن. ئەمما بۇ مۇنداق ئايلانما خاراكتېر دەۋر. بۇنى ئۇزۇن ماھال. دەۋر سەرىھ، دەۋر مۇزمەرى دەپ قويدى-دە، ئۇنىڭ ئاشكارا دەۋر، مەخپىي دەۋر دەپ. ئەمما يەنە ئىككىسى ئاساسەن قايسىنداق بىر نەرسىگە دەۋر ۋە تەسەلسۇل لازىم تۇتۇپ قېلىپ قالسا، مەيلى ئۇ دەۋر مۇزمەر بولسۇن، دەۋر مۇسەررەھ بولسۇن، ئۇ لازىم تۇتقان نەرسە مۇھال. شۇنداقكى بىر نەرسە تەسەلسۇل لازىم قىلىپ قالسىمۇ مۇھال، زەنجىرسىمان، ئايىغى چىقمايدىغان، بىر-بىرسىگە قاراشىپ كېتىۋېرىدىغان. بۇنداق نەرسىنى لازىم تۇتقان نەرسە ئۆزى مۇھال. بۇ تەسەلسۇل لازىم كېلىپ قالمىسۇن دېگەنلىكنىڭ جەھىتىدىن بۇ تەرىپنى تەرىپ بىلەن تەرىپ قىلىشنىڭ ئۆزى دۇرۇس ئەمەس دەپتۇ. ئەل ھەد دېگەن مانا بۇ تەرىپ بولغان. قەۋلۇن دالۇن ئەلا ماھىيەتى شەي، بۇ بىر تەرىپ بولدى. ياكى ئەل ھەددۇ مۇئەررىپ بولدى. قەۋلۇن دالۇن ئەلا ماھىيەتى شەي، ئۇ بىر مۇئەررىپ بولدى. مۇئەررىپتىن مۇئەررىپ بىلەن تەرىپ قىلغان بارمۇ؟ تەسەلسۇل لازىم كېلىپ قالمامدۇ دېسە، وأجيب بأن التسلسل غير لازم. جاۋاب بېرىلدى. ئۇ قائىلغا، ئۇ نامەلۇم دېگۈچىگە، ئېتىراز قىلغۇچىغا نېمە بىلەن؟ شۇ سۈرەت بىلەن جاۋاب بېرىلدىكى، چوقۇم تەسەلسۇل، بۇ خىل زەنجىرسىمانلىق، بۇ خىل ئايىغى چىقماسلىق يا لازىم كەلمەيدۇ. نېمە دەپ ئۇ لازىم تۇتۇپ قالاتتى؟ قانداق بولۇپ بۇ دەۋردە بۇنىڭدىن قانداق بولۇپ بىر تەسەلسۇل لازىم كېلىپ قالىدۇ؟ تەسەلسۇل لازىم ئەمەس ئۇ دەيدۇ. چۈنكى نېمە ئۈچۈن دېسە، لأن معرف المعرف من حيث هو هو غير محتاج إلى معرف آخر. چۈنكى بىر مۇئەررىپ، بىر تونۇشتۇرغۇچىنى تونۇشتۇرغۇچى. ھازىر ئەل ھەد مۇئەررىپ بولدى. قەۋلۇن دالۇن ئەلا ماھىيەتى شەي، ئۇمۇ مۇئەررىپ بولدى. بىر تونۇشتۇرغۇچىنى تونۇشتۇرۇش، بىر تونۇشتۇرغۇچىنى تونۇشتۇرغۇچى، تونۇشتۇرغۇچى دېگەنلا جەھەتتىن، ئۇنىڭدىن ئارتۇق ئەمەس، تونۇشتۇرغۇچى دېگەن جەھەتنىڭ ئۆزىدىن ئېيتقاندا، بۇ يەنە بىر تونۇشتۇرغۇچىغا، ئۈچىنچى بىر تونۇشتۇرغۇچىغا ھەرگىز قاراش قىلىپ قالمايدۇ. ئۇنىڭغا موھتاج بولۇپ قالمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۈچىنچىسى تۆتىنچىسىغا، تۆتىنچىسى بەشىنچىسىغا، بەشىنچىسى ئالتىنچىسىغا مانداق بولسا تەسەلسۇل بولدى. ئەمما بىر تونۇشتۇرغۇچىنىڭ ئۆزىنى تونۇشتۇرۇشنىڭ ئۆزى پەقەت تونۇشتۇرغۇچى بولغانلىقىنىڭ جەھىتىدىنلا ئۇ يەنە بىر ئۈچىنچى بىر مۇئەررىپقا، ئۈچىنچى بىر تونۇشتۇرۇشقا، تونۇشتۇرغۇچىغا ھاجەت چۈشمەيدۇ. ئۇ ۋەجىدىن ئۇ تەسەلسۇل لازىم كېلىپ قالىدۇ دېگەن گەپ ۋە ئۆزىنىڭ رەسمىي ئۆز ئورنىنى تاپالمىغان گەپ بولىدۇ. نېمە ئۈچۈن لازىم تۇتمايدۇ؟ نېمە ئۈچۈن يەنە بىر مۇئەررىپقا، ئۈچىنچى بىر مۇئەررىپقا ھاجەت چۈشمەيدۇ دېسە، إما لبداهة أجزائه أو لكونه معلوما بالكسب. ياكى ئۇ ئىككىنچى تەرەپنىڭ، ئىككىنچى مۇئەررىپنىڭ، ياكى ئۇ ئىككىنچى مۇئەررىپنىڭ ئەجزاسى روشەن بولغانلىقى ئۈچۈن. إما لبداهة أجزائه. ئۇنىڭ ئەجزالىرى، قەۋلۇن دالۇن ئەلا ماھىيەتى شەي، ئۇ دېگەن گەپ، بۇ گەپنىڭ، بۇ گەپ روشەن گەپ بولغاچقا. بۇ ھېلىقى يەنە بىر تونۇشتۇرغۇچىغا ھاجەت يوق. بۇنىڭ ئەجزالىرى بەدىھىي، روشەن، نەزەرىي ئەمەس. مۇنداق بولغاچقا، يەنە بىر مۇئەررىپقا ھاجەت چۈشمەيدۇ. ياكى أو لكونه معلوما بالكسب. ياكى ئۇچۇ كەسىپ بىلەن مەلۇم بولۇپ بولغاچقا، ئۇنى ھېلىقى مەجھۇل نەرسىنىچۇ، مەجھۇل نەرسىنى ئەل-ھەد دېگەن گەپنىڭ ئۆزىنى، يەنە مەسىلەن، قەۋلۇن دالۇن ئەلا ماھىيەتى شەي دېگەن گەپلەرنىڭ ئۆزى بىلەن بۇ قولغا كەلتۈرگەندەك بولىدۇ بۇمۇ. ياكى ئۇ مۇئەررىپ بولغان جەھىتىدىن، مەلۇم بولغان جەھىتىدىن كەسىپ بىلەن. ئەل-ھەد دېگەن گەپنىڭ ئۆزى بۇ مەلۇم بولدى-دە. نېمە بىلەن مەلۇم بولدى؟ قەۋلۇن دالۇن ئەلا ماھىيەتى شەي دېگەن ئۇ تەرىپ بىلەن. بۇ تەرىپ بىلەن بىر كەسىپ قىلغانغا ئوخشاشلا بولىدۇ. ئىش پۈتتى. خۇددى ئىنساننىڭ ئۆزىنى ھايۋان ناتىق بىلەن كەسىپ قىلىپ، بۇ مەجھۇل تەسەۋۋۇر مەلۇم تەسەۋۋۇرغا ئايلانغانغا ئوخشاش. بۇ ھەد دېگەن گەپنىڭ ئۆزى ماقۇل، ئەگەردە مەجھۇل تەسەۋۋۇر بولغان تەقدىردە، بۇنىڭ ئۆزى قەۋلۇن دالۇن ئەلا ماھىيەتى شەي دېگەن بۇ تەرىپ بىلەن، بۇ مەرۇپ بولغان بۇ نېمە بىلەن، بۇ تەرىپ بىلەن، بۇ مۇئەررىپ بىلەن ئانى قولغا كەلتۈرگەن بولدى. بۇ خىل ئەل ھەد دېگەن مەجھۇلنى ياكى مەلۇم تەسەۋۋۇرغا ئايلانغان بولدى. ئىش پۈتتى. ئۇنىڭ ئۈچىنچى بىر مۇئەررىپقا ھاجەت چۈشىدىغان مۇنداق تەسەلسۇل دېگەن گەپكە ھېچقانداق ئورۇن قالمىدى. ياكى ئۇنىڭ ئەجزالىرى بەدىئىي بولغانلىقى ئۈچۈن، ياكى ئۇنى كەسىپ بىلەن، ئاشۇ ئىككىنچى مۇئەررىپ بىلەن ئۇ ئەۋۋەلقى مۇئەررىپنىچۇ قولغا كەلتۈرۈش بىلەن مەلۇم بولغانلىقىنىڭ جەھىتىدىن، بۇ نەدىن كەلدىڭىز ئۇ تەسەۋۋۇر، تەسەلسۇل، يەنە بىر مۇئەررىپۇن ئاخەر دېگەن گەپكە ھېچقانداق مەھەل قالمىدىغۇ دەيدۇ. وبأن التسلسل هاهنا في الأمور الاعتبارية. ۋە شۇ سۈرەتلەرنىڭكى چوقۇم تەسەلسۇل دېگەن گەپ. دىققەت، بۇ يەردە بۇ تەسەلسۇل دېگەن گەپ قانداق، نەدە بولىدۇ دېسە، في الأمور الاعتبارية، ئەي مۇتەكەللىمنىڭكى ئۆزىنىڭ ئېتىبار قىلغان ئىش-ئىشلىرىدا بولىدۇ. ئەگەر ئاشۇلاردا، مەسىلەن، مانا شۇ ئەۋۋەلقى مۇئەررىپ، ئىككىنچى مۇئەررىپ بىلەن بولدى، ھەل بولدى دېسە بولىدىغان. ئەۋۋەلقى، مەسىلەن، ھەد دەيلى، ئەل ھەددۇ، بىرىنچى مۇئەررىپ. قەۋلۇن دالۇن ئەلا ماھىيەتى شەي دەيلى، بۇ ئىككىنچى بىر مۇئەررىپ. مۇشۇنىڭ ئۆزى مۇتەكەللىم، ئەي ھەد دېگەن گەپنىڭ ئۆزى بولدى، ئەي قەۋلۇن دالۇن ئەلا ماھىيەت شەي دېگەن بۇ مۇئەررىپ بىلەن بۇ ئەۋۋەلقى ھەد بۇ مۇئەررىپتە بولدى، بۇنىڭ مەنىسى ھەل بولدى. ئاساسەن قولغا كەلدى دەپ مانداق چۈشەنسە، خالاس، بۇنىڭغا بۇ نېمە قالمايدۇ، تەسەلسۇلغا ئورۇن قالمايدۇ. بۇ نېمىدە؟ بۇ يەر تەسەلسۇل دېگەن ئۇمۇر ئېتىبارىيلاردا. ئەگەر ياق، مەن بۇنى قانائەت تاپمىدىم، بۇ ھەد دېگەن گەپنىڭ ئۆزىنى قەۋلۇن دالۇن ئەلا ماھىيەت شەي دېگەن گەپ تولۇق تەپسىر قىلىپ بېرەلمىدى. بۇ يەنە بىر مۇئەررىپقا، يەنە بىر ئىزاھات بەرگۈچىگە، يەنە بىر شەرھى قىلغۇچىغا، قەۋل شەرھقە موھتاجكەن دېسە، مۇتەكەللىم مۇنداق ئېتىبارغا ئالسا، ياق، مەن بۇنى تولۇق ماھىيىتىگە ئېرىشەلمىدىم، ئەل ھەد دېگەن گەپنى دەپ قېلىپ قالسا، توغرا، تەسەلسۇلغا ئورۇن بار. ياق، بولمايدۇ، مەن ئەل ھەد دېگەن گەپ قەۋلۇن دالۇن ئەلا ماھىيەت شەي دېگەن گەپ بىلەن مەنىسى پۈتتى، روشەنلەشتى دەپ قېلىپ قالسا، خالاس، ئۇ تەسەلسۇلغا ئورۇن يوق. بۇ دېگەننى ئۇمۇر ئېتىبارىي مەسىلە بۇ. شۇ سۈرەتلىك تەسەلسۇل، دىققەتكە بۇ يەردە ئۇمۇر ئېتىبارىي. مۇتەكەللىم نېمە دەپ ئېتىبارغا ئالسا شۇ. مەن ما گەپنى كاللامدا روشەنلەشتى دەپ ئېتىبارغا ئالسا، تەسەلسۇل يوق. ياق، مەن ما گەپنىڭ ئازراق تېخى بۇنىڭ ساقىنلىرى بار دەپ قېلىپ قالسا، تەسەلسۇل بار. مۇشۇنداق بۇ ئۇمۇر ئېتىبارىيەدە مەسىلىلەردە. والتسلسل فيها ليس بمحال. تەسەلسۇل ئۇنىڭدا ئۇنداق بولغاندىكىن مۇھال ئەمەس. ۋە تەسەلسۇل پەقەتلىكىنلا بۇ يەردىچۇ، پەقەتلىكى يوق، پەقەت تەسەلسۇل لازىم كەلمەيدۇ دەپ تۇرۇۋالغىلى بولمايدۇ. بۇ مۇتەكەللىمنىڭ ئېتىبارىي نېمىسىدە، ئۇمۇر ئېتىبارىيدا مۇتەكەللىم ئۆزى باھا بېرىدۇ. ياق، مەن ما مەسىلىگە قانائەت تاپتىم. ھەد دېگەن گەپنىڭ ئۆزى زادى شۇ نېمىكەن؟ قەۋلۇن دالۇن ئەلا ماھىيەت شەيكەن. ھە، بۇنىڭدىن مەسىلە ئېنىقلالدى دەپ قېلىپ قالسا، خالاس، ئىش پۈتتى. تەسەلسۇل يوق. بولماي قېلىپ قالسىچۇ؟ بۇنىڭ ھازىر بۇ مەسىلىنىڭ ساقىنىسى باردەك قىلىدۇ. بۇ ئەل ھەد دېگەن گەپ مېنىڭ زېھنىمدە، مېنىڭ مەپكۇرەمدە تېخى ئايدىڭلاشمىدى دەپ قېلىپ قالسا، يەنە قورۇق سۆرەپ، زەنجىر سۆرىگەن بولىدۇ. تەسەلسۇل دېگەن شۇ زەنجىرسىمان گەپ بولىدۇ ئەنە. ئۇ ۋاقىتتا يۇقىرى دېگەندەك، بۇ يەردە سىز تەسەلسۇلنى پەقەت مۇھال ۋە تەسەلسۇل بۇ يەردە، دېمەك، يوق دەپ تۇرۇۋالماڭ. تەسەلسۇل بۇ يەردە مۇھال ئەمەس. ئەمما شۇ مۇتەكەللىمنىڭ ئېتىبارى بىلەن يوق قىلىۋاتايسە تەسەلسۇل يوق بولىدۇ. تولۇق چۈشەندىم، گەپ ئاشۇ تۈگىدى دېسە، ياق، ما گەپنى ئازراق داۋام باردەك قىل دەپ قېلىپ قالسا، تەسەلسۇل بار بولغان بولىدۇ. تەسەلسۇل بۇ نېمىدىچۇ؟ مۇھال بىر ئىش ئەمەس. مۇمكىن، مۇشۇ تەرىپاتنىڭ ئۆزىدە بولۇپ قېلىش مۇمكىن. يوق دەپ قەتئىي تەسەلسۇلنى لازىم تۇتمايدۇ دېگىلى ھەم بولمايدۇ. لأنه ينقطع بانقطاع اعتبار المعتبر. چۈنكى ئۇ تەسەلسۇل دېگەنچۇ بىتچىت بولۇپ كېتىدۇ. نېمە بىلەن؟ بىر ئېتىبار قىلغۇچىنىڭ ئېتىبارىنىڭكى بىتچىت قىلىشى بىلەن. بولدى، بۇ مەسىلە ئايدىڭ بولدى مېنىڭ كاللامدا. ھەد دېگەن گەپ قەۋلۇن دالۇن ئەلا ماھىيەت شەي شۇكەن. چۈشەندىم بۇ گەپلەرنى. ھەدنىڭ زادى ماھىيىتى، كۈنھى غەۋرىسى كاللامدا ئېنىقلاندى دەپ قېلىپ قالسا، خالاس، كېسىلىدۇ گەپ. ئۈزۈلىدۇ، بىتچىت بولىدۇ. ئەگەر ئۇنداق بولمايدۇ، ئانىڭ تەسەلسۇلغا ئېھتىمالى بولىدۇ، تەسەلسۇل يوق، تەسەلسۇل مۇھالمۇ دېگىلى بولمايدۇ، تەسەلسۇلنىڭ ۋۇجۇدى مۇمكىن دەيدۇ. الحد إما أن يكون منحصرا في الذاتيات، فإن كان بجميعها فهو الحد التام. ھەد، يەنى تەرىپۇل ھەد، يەنى ھەد تەرىپ قانداق بولىدۇ دېسە، يا شۇنىڭكى بولغاي ئۇ تەرىپ بىل ھەد، تەرىپۇ بىل ھەد، ھە؟ يا شۇنىڭكى بولغاي ئۇ تەرىپ بىل ھەد چەكلەنگەن بولىدۇ پەقەت زاتىياتلارنىڭ ئۆزىلا. ئاش مەجھۇل تەسەۋۋۇرىنى ئۇقتۇرۇپ بېرىدىغان، شەرھ قىلىپ بېرىدىغان قەۋلى شارىھ بولغان سۆزنىڭ ئۆزى ئىككىلىسى زاتىياتتىن بىرىكىپتۇ. مەسىلەن، ئىنسان دېگەن مەجھۇل تەسەۋۋۇر دەيلى. بىز قەۋلى شارىھقا ئۇنى كەسىپ قىلىشتىن، ئىكتىسابتىن بۇرۇن ئىنسان مەجھۇل تەسەۋۋۇر دەپ پەرەز قىلايلى. ھايۋاناتقا قاراپ ئۇ مەجھۇل تەسەۋۋۇر بولغان ئىنسان بىزگە نېمە بولدى؟ مەلۇم تەسەۋۋۇرغا ئايلاندى. قاراپ باقساق، بۇنىڭكى ماھىيىتى بولغان ھايۋان ناتىق ئىككىلىسىنىڭكى زاتى ئىكەن. ئىنساننىڭ ۋۇجۇدىدا ئارىزى ئەمەسكەن، زاتى، ھەقىقىتى، ئۇنىڭ كۈنىدە بار، زاتى بار نەرسە ئىكەن. دېمەك، تەرىپ بىل ھەد دېگەن يا شۇ چەكلەنگەن بولىدۇ زاتىياتتا. ھايۋانمۇ زاتى، ناتىقمۇ زاتى، مانا ئوخشاش. فإن كان بجميعها، ئەگەر بولغان بولسا بۇ تەرىپ بىل ھەد، ئاي زاتىياتنىڭ ھەممىسى بىلەن بوپتۇ. يېرىمى رەسمىي، يېرىمى زاتىي بولماپتۇ. ئىككىلىسى نېمە بوپتۇ؟ زاتىي بوپتۇ. ئەل ھايۋانۇن ناتىقۇ دېگەن ئوخشاش. ئەگەر ھايۋان زاھىر بولۇپ قالىپ قالسا، ھەددى تام. يەنى بولمايدۇ. ئۇ تەرىپ بىل ھەد بولمايدۇ. ھەددى تام بولماي، ئۇ، ئۇنىڭ دەرىجىسى بىراز چۈشۈپ كېتىدۇ. رەسىمگە ئايلىنىپ قالدى. رەسمى تام ئۇ دېگەندەك. ئەگەر بولسا ئۇ تەرىپ بىل ھەد زاتىياتنىڭ ھەممىسىدىن بولسا، ھايۋانغا ئوخشاش، ناتىققا ئوخشاش، ئىنساننىڭ ماھىيىتى ئىككىلىسى مەسىلەن زات ئىكەن. ئۇنى نېمە؟ فهو الحد التام. ئۇ تەرىپ ئەل ھەد ئەت-تام دەيدۇ. تولۇق زادى، زاتىيات تولۇق زىكىر قىلىنغان بىر تەرىپ دېمەكچى. أو كان ببعضها فهو الحد الناقص. ياكى بوپتۇ، ئۇ تەرىپ، ئۇ زاتىياتنىڭ بەزىسى بىلەن بوپتۇ. زاتىياتنىڭ جەمئىيسى بىلەن بولسا ھەددى تام بولاتتى. ئەمما ئۇنداق بولماي، ئۇ زاتىياتنىڭ بەزىسى زاتىيات بوپتۇ-دە، تەرىپنىڭكى بەزىسى زاتى ھايۋان زاھىرغا ئوخشاش، جىسمى ناتىققا ئوخشاش، مەسىلەن، ۋە ئۇنىڭ ئەكسى بوپتۇ. بەزىلەر بولمىسا ھەددى ناقىستۇر. أو ليس بمنحصر في الذاتيات، فإن كان بالجنس القريب والخاصة اللازمة فهو الرسم التام. ياكى زاتىيات دېگەن نەرسە پەقەت چەكلەنمەپتۇ. أو ليس بمنحصر في الذاتيات. بۇ ئەجزالىرىنىڭ ھەر ئىككىلىسى زاتىي بولماپتۇ. نېمە بوپتۇ؟ ئەگەر جىنس قەرىب بىلەن بوپتۇ. ئىنسانغا ئوخشاش، مەسىلەن، ھايۋانغا ئوخشاش ئىنسانغا نىسبەتەن. ئىنساننىڭ ماھىيىتى نېمە؟ ھايۋان ناتىقتى. ھايۋان دېدۇق. والخاصة اللازمة. زاھىرغا ئوخشاش. ھايۋان زاھىر دېسەك، مەسىلەن، بۇ زاتىيەتلەرلا چەكلەنمىدى، ئەنە ئارىزلارمۇ كىرىۋالغان بولدى تەرىپنىڭ قاتارىغا. جىنس قەرىب بولدى، ھايۋان دېسەك جىنس قەرىب. خاسسە لازىم نېمە؟ داھىك، ھايۋان داھىك دېسەك، بۇ خاسسە لازىم بولدى. بۇنىڭ ئۆزى نېمە؟ رەسىم تام بولىدۇ دەيدۇ. بۇنىڭغا ئوخشاش زاتىياتنىڭ ئۆزىگىلا چەكلىنىپ قالغانلىمۇ بولمايدۇ. زاتىياتتىن چىقىپ، ئۇنىڭ دەرىجىسى بىراز تۆۋەنلەيدىغان، مۇنداق رەسىم قاتارىغا كىرىپ قېلىپ قالىدۇ. تەرىپ نېمە بىلەن؟ خاس بىلەن بولۇپ قالىدىغان ئىش بار دەيدۇ. جىنس قەرىب ۋە خاس لازىم بىلەن بولغان. بۇنىڭ ئۆزى تەرىپ بىر رەسىم ئەتتام بولغان بولىدۇ دەيدۇ. وإن كان بغير ذلك فهو الرسم الناقص. ۋە ئەگەر بولغان بولسا، ئەي ئاش تەرىپ، ئاشنىڭ باشقىسىلا بوپتۇ. زاتىياتلارمۇ بولماپتۇ. ياكى ئۇنىڭكى بەزى زاتى، بەزى خاس لازىم بولماپتۇ. ئۇنىڭدىن تولىمۇ يىراقلىشىپ كېتىپتۇ. مەسىلەن، فهو الرسم الناقص. رەسىم ناقىس، ئۇ زاتىيات دېگەن نەرسە زىكىر قىلماپتۇ. جىنسلىرىمۇ شۇنداقكەن. ۋە ئۇنىڭ پەسلىرىمۇ تىلغا ئېلىنماپتۇ. جىنسى باركەن، ئەمما جىنسى بەئىدكەن. مەسىلەن، ئىنساننى تونۇشتۇرماق ئۈچۈن ھايۋاناتلىق دېسەكقۇ، جىنس قەرىب ۋە پەسىل قەرىب بولغان بولغانتى، ئىككىلىسى ھەددىتام بولغانتى. ئەگەر بىز ئىنساننى تونۇشتۇرۇش جەريانىدا نېمە دەپتۇق؟ جىسمى زاھىك دەپتۇق. جىسىم دېسەك، بۇ ئىنسان بىلەن جىسىمنىڭ ئارىلىقى دېگەننى جىنسىدىن ئىككىسى بار ھېسابتا. جىسىم مۇتلەق، مەسىلەن، دېگەندە، ئىنساننى جىسمى زاھىك دېسەك، ئىنساننى قەۋلى شارىھى، ئىنساننى تەرىپ بېرىدىغان بىر نېمە، رەسىم ناقىس دەپ قويۇپ تۇرۇپ، ئىنساننى بىز رەسىم ناقىس تەرىقىدە تەرىپ قىپتۇق. نېمە دەپ؟ جىسمۇن زاھىكۇن دەپتۇق. دېسەك، بۇ ئىنسان بىلەن بۇ جىسىمنىڭ ئارىلىقىدا جىنسىدىن گەپ قىلماي ئىككىسى بار. جىسىم نامى بار ۋە بار. بەك ئۇزاقلىشىپ كەتتى بۇ. دېمەك، بۇندا جىنس بەئىدلەر بوپتۇ، جىنسى ئۇنىڭكى. ناقىس بولسا، مەسىلەن، ئۇنىڭ بىر خاسسىل نېمە بىلەن، خاس لازىم بىلەن. داھىكتىن ئىبارەت. بۇ داھىك ئىنساننىڭ ماھىيىتىغا، ماھىيەتنىڭ ئىچىدە ئەمەس، ماھىيەتنىڭ سىرتىدىكى بىر نېمە، بىر خاسسە، ئىنسان خاس. ئەمما ماھىيەتتىن خارىج بۇ. بۇنىڭ بولۇپ قېلىپ قالسا، بۇ رەسىم ناقىس بولىدۇ دەيدۇ. فالحد التام، ئۇ قانداق ھەددى تام دېگەن نەرسە؟ فالحد التام وهو الذي يتركب من جنس الشيء وفصله القريبين. ھەددى تام دەيدۇ. يەنى تولۇق تەرىپ. ھەد دېگەن تەرىپ دېمەك، تەرىپكى ئەت-تام، يەنى ماھىيەتنىڭ غەۋرى ۋە كۈنھى، ماھىيەتنىڭ نېمىسىنى، ئۇنىڭ ماھىيىتىنى ئۇقتۇرۇپ بېرىدىغان تەرىپاتلار. كى، بىرىكىدۇ بۇ بىر شەينىڭ جىنسىدىن ۋە ئۇ شەينىڭ پەسلىدىنكى ئەل-قەرىبەينى، مىن جىنسى شەيئى ۋە فەسلىھى ئەل-قەرىبەينى. ئەل-قەرىبەين، ماۋۇ جىنس ۋە پەسلىنىڭ سۈپىتى. شەينىڭ جىنسى ۋە شەينىڭ پەسلىدىنكى ئىككىلىسى قەرىب. دېمەك، جىنسىمۇ قەرىب، پەسلىمۇ قەرىب. بۇنىڭدىن مۇرەككەپ بولۇپ، بۇنىڭدىن بىرىكسە، ھەددى تام بولغان بولىدۇ دەيدۇ. فالجنس القريب للشيء هو الذي لا يكون بينهما جنس آخر كالحيوان بالنسبة إلى الإنسان. مەسىلەن، جىنس قەرىب، ئەڭ يېقىن جىنس. ئىنسانغا ئەڭ يېقىن جىنس قايسى دەيدۇ. ئىنسانغا بولغان ئەڭ يېقىن جىنس، ئوتتۇرا ھال جىنس، ئەڭ يۇقىرى جىنس. بۇ بىر نەچچە جىنس بار-دە. مەسىلەن، جىسىم مۇتلەق، جىسىم نامى، ھايۋان دېگەن ئوخشاش ھەممىسى ئىنساننىڭ يۇقىرىدا. جىنس قەرىب، مەسىلەن، ھايۋان دېدۇق. فالجنس القريب للشيء هو الذي لا يكون بينهما جنس آخر. جىنس بىر نەرسە ئۈچۈن بولغان جىنس. مەسىلەن، شەيئى، نېمە ئۇ؟ ئىنسان دەيلى. ئىنسان ئۈچۈن بولغان بىر جىنسىكى ئەڭ يېقىن جىنس، جىنس بولسۇن ھايۋان. هو الذي لا يكون بينهما جنس آخر. ئۇ بىر جىنسىكى بولمايدۇ. ئۇ شەي بىلەن ئۇ جىنس قەرىب ئارىلىقىدا، بەينەھۇما زەمىر، شەي ۋە جىنس قەرىب قايتىدۇ. ئۇ شەي ۋە جىنس قەرىب ئارىلىقىچۇ يەنە بىر جىنس بولمايدۇ. ھايۋان دېسەك، ئۇدۇل زادى ھايۋاننىڭ ئاستىدا ئەلەتتۇل ئىنسان بار. ئەگەر نامى دېسەك، نامىنىڭ ئاستىدا ھايۋان بار، ھايۋاننىڭ ئاستىدا ئىنسان بار. ئۇ بىراز ئۇزاقلىشىپ كەتكەن. مۇتلەق دېسە، مۇتلەق دېسەك، ئۇ تېخىمۇ ئۇزاقلىشىپ كەتكەن. ئەمما ھايۋانچۇ مۇباشەرەتەن ئىنسانغا تۇتىشىدۇ. شۇنداقلىقىلا بىر بالداقلا ئىنساننىڭ ئاستىدا. ئاستىدا ئىنسان بار زادى. ئۇ جەھەتتىن بۇ جىنس بولىدىكەن، جىنس بولغاندىن ئەڭ يېقىن جىنس بولىدۇ-دە. نېمىگە؟ ئىنسانغا. دېمەك، جىنس قەرىب بىلەن ئۇ شەينىڭ ئارىلىقىدا، مۇئەررەپ بولغان شەينىڭ ئارىلىقىدا باشقا بىر جىنس بولمىغان بولسا، نېمە بولىدۇ بۇ؟ ھەددى تام بولىدۇ دەيدۇ. ھايۋانغا ئوخشاش ئىنسانغا نىسبەتەن ۋە پەسلى نېمە بولىدۇ؟ ھايۋانغا ئوخشاش ئىنسانغا نىسبەتەن. والفصل القريب. ئەمما جىنسۇل قەرىبنى ئۇنتۇمىشىدۇ. فالجنس القريب للشيء هو الذي لا يكون بينهما جنس آخر كالحيوان بالنسبة إلى الإنسان دەپ ما يەردە جىنس قەرىبنى تونۇشتۇرۇپ ئۆتتى. ئەمما يەردە والفصل القريب للشيء دەيدۇ. بۇ شۇ ھەددى تامنىڭكى ئىككى شىققىسىنىڭ ئىككىنچى شىققىسى بولغان پەسلى قەرىب. ئەۋۋەلقى شىققىسى جىنس قەرىب، ئىككىنچى شىققىسى پەسلى قەرىبتى. بۇ پەسلى قەرىب دېگەن نېمە بولسا، والفصل القريب للشيء هو الذي لا يكون بينهما فصل آخر. پەسلى بىر نەرسە ئۈچۈن بولغان، شەي ئۈچۈن بولغان پەسلى قەرىب، مەسىلەن، بىر ئىنسان پەسلى قەرىب، ئۇ ناتىق دەيلى. ئۇ ئانداق بىر پەسلى قەرىبكى بولمايدۇ. ئۇ پەسلى قەرىب بىلەن ئۇ ناتىق بىلەن ئۇ شەي، يەنى ئىنسان ئارىلىقىدا يەنە بىر پەسلى بولمايدۇ. زادى ئۇدۇل ئىككىسى ئوتمۇ ئوخشاش ئىنسان بىلەن بۇ نېمە، روپىرو ئاپپارات جەھەتتە نەگە ئىنسان بارسا ناتىق شۇ يەرگە بارالايدۇ. ئىككىسى باشقا بىر پەسلى بولمايدۇ، ناتىققا ئوخشاش ئىنسانغا نىسبەتەن. ھەم مۇشۇ ئىككىسىدىن مۇرەككەپ بولغۇچى، قايسى ئىككىسى؟ جىنس قەرىب ۋە پەسلى قەرىبتىن مۇرەككەپ بولغۇچى، ئۇنى نېمە دەپ ئاتىلىدۇ؟ ھەددى تام دەپ ئاتىلىدۇ دەيدۇ. فالمركب منهما هو الحد التام. ئۇ ئىككىسىدىن مۇرەككەپ بولغۇچى، يەنى جىنس قەرىبتىن ۋە پەسلى قەرىبتىن مۇرەككەپ بولغۇچى بولسىمۇ ھەددى تامدۇر دەيدۇ. نېمىگە ئوخشاش دېسە، كالحيوان الناطق بالنسبة إلى الإنسان. فإنك إذا قلت ما الإنسان فيقال الحيوان الناطق. ھايۋان ناتىققا ئوخشاش ئىنسانغا نىسبەتەن. قاچان سەن دېسەڭ سەن، ئىنسان دېگەن نېمە دەپسەن؟ ئىنسان دېگەن كاللاڭدا تېخى مەجھۇل تەسەۋۋۇر ئىكەندە، مۇشۇ مەجھۇل تەسەۋۋۇرىنى مەلۇم تەسەۋۋۇرىغا يۆتكەش ئۈچۈن، ئايلاندۇرۇش ئۈچۈن، مۇشۇ ۋاقىت نېمە دېيىلىدۇ؟ دېيىلىدۇ، الحيوان الناطق دېيىلىدۇ. ھايۋان ناتىق دېگەن قاراپ، بۇ بىر جېنىۋار، مىدىرلاپ، قىمىرلاپ تۇرغان بىر مەخلۇقكى سۆزلەيدىكەن دېگەندىكىن، ئىنساننىڭ باشقىسى ھەممىسى چىقىپ كېتىپ قالىدۇ. پەقەت گاڭ، ساپ ئىنسانلا قالغان بولىدۇ. بۇ ئىنسان مەجھۇللۇقتىن مەلۇمغا ئايلىنىدۇ. مەسىلەن، ناتىققا ئوخشاش ئىنسانغا نىسبەتەن، نېمە، ھايۋان ناتىققا ئوخشاش ئىنسانغا نىسبەتەن، چوقۇم سەن قاچان دېسەڭ، سەن ما الإنسان دېسەڭ، دېيىلىدىكى، الحيوان الناطق دېيىلىدۇ. مانا بۇ ئىنسانغا نىسبەتەن ھايۋان ناتىقچۇ دېسە، ھەددى تام دەيدۇ، تەرىپ، ھەددى تام دەيدۇ.